صلاة من المولى والسلام على صاحب القرآن جل خلق محمد نبرك رحمتاني. صلاة من المولى والسلام على صاحب القرآن جل خلق محمد نبرك رحمتاني. صلاة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فحياكم الله أحبتي في الله. أسأل الله سبحانه وتعالى أن يمن علينا بالعلم النافع والعمل الصالح، ونسأله سبحانه وتعالى أن يرزقنا الإخلاص في القول والعمل. درسين تئنا كتاب تفسير قرآن سورة الرابر النو سورة مبقرة قباج الرّ آية 135 الرابرنا آية 135 الرابرن آية 135 الرتي ربين كإن سبحانه وتعالى مال جدا. وقالوا كونوا هودا أو نصارى. وقالوا جري نجدني كونوا تهاجرا. أمة صحابات يوكاني جماعة صحابات دفني صحابة نبي كيناتين مال جرا كونوا تهاجرنين هودا يهودا تيايا. عبد الله بن سوريا نما جدامتو رسول ربيتي يا محمد واني غرتني قجيلمته كما نتي الرجل كاناي قجيلمتي براوا هنجرتو كنافو إذن هندي كيسنو يهوداتها جدين. وقالوا كونوا هودا أو نصارى تهتدوا نقجلتني جدين. أوه دبي جبادا ميريكون أبو دبي جبادا إيه تهتدوا نقجلتني يهوداتها جدي قال لتشترك نبي كينتي يوكاني صحابان أكنا جدني إسان أكف جنان. قل جدين يا أشرف الخلق صلى الله عليه وسلم يا محمد جركنا جد بل لكنتني هردفنا نتبع قدر ما ملة إبراهيم حنيفا. أمنتي نبي الله إبراهيم إسي هردفنا حنيفا. إبراهيم سني ملان إسا سني حالا دبدو تاتي ملا يهودا يوكا ملا نصارى تنرى غرا توحيداتي غرا توحيداتي نصارى للنصارى تيا يهودا لليهودا تيا نقجلتني جت تهتدوا أي تصلوا إلى الخير وتظفروا به نمل كوفتني. قل بل ملة إبراهيم حنيفا أي بل نتبع ردي إسان الرد قرودان نكنو تشك إسن جتن سنهنتانو. Nuti millaa Nabi Ibraahiim hordofnaa yookaan millaa Nabi Ibraahiim irratti taanaa jedhan. Isaan kuunuu jedhanii miire qul bal nakuunu calaa millati Ibraahiima mushaakalaa saniin godhuudhaaf kuunuu itti qaddarta yoo barbaadde yookaan bal nattabicuu itti qaddarta. Wamaa kaana waan taane Nabi Ibraahiim min almushrikiin mushrikarraan taane. Yahudaa fi Nasaaraa akkasuma mushriktoota Arabaa riqaa jiraa bar. Jarri kun Ibraahiim amantii keennarra jira jetteeti ni yaaddi. Lakki amantii keessanirra hin jiruu. Wamaa kaana min almushrikiin Nabi Ibraahiim mushrikaa mitiya. Mushrikaa mi jechuun bimacnaa lam yakun min alkaafiriin jecha. كافرا من نبي إبراهيم عليه الصلاة والسلام. نبي إبراهيم مالي دري مسلم جتشادا. قولوا جلا أمة يهودا أمة نصارى يوكا ور يهوداتها نصاراتها إثنين جل كانان جلا إفقلتشا وأن نتهردفن كان جلا اتهما. قولوا آمنا بالله ربي أمن جداني. هذا الخطاب للمؤمنين مؤمن توتان جداني جدان يوكاني خطامني. قولوا جدا يا ورقرتني يهوداتها نصاراتها نمان جتنيو جدا آمنا بالله رب أمنه وما أنزل إلينا وأنقرك النبو فمت لي أمنه. خطابنا إنه إذن جد أما أنا قولوا تنا ها؟ ها؟ هايا مؤمنتوتا جن يوكاني هو ايه؟ آه deebiin deebii ta'an isin jennaan isin eelee natti tumtanii na ari'uu barbaaddamoo eelee natti tumtanii akka booyyeetti. Haaya tole wamaa unzila ilaa Ibraahiima ammallee isa buufame nabiyyallaahi Ibraahiim irratti وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط. جرى كان هند الرتو عن بوفمي هردوهنا. جرى كان هند الرتو والنبوفمي هما تقتي سن التوحيد ما وما نبي إبراهيم الرت بوفمتو خجرى خناتي والنبي راون بوفمن جرو كما نبي إبراهيمين هجتني جر أمنتما صحف من نبي إبراهيم رتبوا فميتو كإسماعيل اللي كإسحاق اللي كيعقوب اللي كأسباط اللي أقتشيت مالي فقدت ولرت عطفيت من فدري. لماذا ذكر ما دبت جرك أنا يوجدت جركني ومن نبي إبراهيم الرب إسنين هجتني waan nabi Ibraahiim irratti bu'etu eega isaan itti hojjetan akkuma waan isaan irratti bu'etti ilaalama jecha. Haqiiqaatti Ibraahiim irratti bu'e inni. Wamaa uutiya Muusaa wa Ciisa ammas waan buufame nabi Muusaa fi nabi Ciisaa irratti. Wanni nabi Muusaa fi nabi Ciisaa illee tokkuma tahee garuu ka nabi Ciisaa kuni ka Muusaa kanarraa waan dabalatu qaba. Wanni nabi Ciisaa irratti bu'ee fi wanni nabi Muusaa irratti bu'e illee tokkuma tahee. Injiil homa Tawraat jedhu aqarraree waan xiqqishuu isiitti garaagarummaa qaba. Akka fakkeenyaaf waan isaan irratti haraam ta'e isaanii hallalchuufaa. ولأحل لكم بعض الذي حرم عليكم وجئتكم بآية من ربكم فاتقوا الله وأطيعون. أكما بكبرات جدي. وما أوتي النبيون من ربهم، والنبيون كن من ربي إساني إرّا، نبيون كدبة من كان في كنين برول. وما أوتي النبيون جدي، والنبيون كن من كبرول. لا نفرق بين أحد منهم، لا نفرق غرغرهم بافنو، أمنوا كيستي غرغرهم بافنو، أي لا نفرق في الإيمان. كان أمني كان تكفروا جرقا موسى أمنني كعيسى كفرا، كعيسى أمنني كموسى كفرا، كنبي محمد أكسن قولوا لا نفرق في الإيمان. مرتني أمنا بين أحد منهم جدو تقوجر أنبيوتا، يعني كفريسا كيست نؤمن ببعض ونكفر ببعض هجا، بل نؤمن بجميعهم، لأن تصديق الكل واجب. ونحن له مسلمون، نتي ربي كيناف مسكمودا أجدا، وان ننجدي جل ديمودا. رسول تقو أمني تقوت كفرون انتاتو. فإن آمنوا جرقيو أمنا أمنا جتنيني إسان أججني إرجع كنا. فإن آمنوا يو أمنا يو إسين أمنا جتني وملما أرجم، يوكا أمنني إسين وجين كراديم، يوكا إسين خالفني إسين ددو. فإن آمنوا بمثل ما آمنتم به، أكا وان إسن أمنتني سنتيو إسان أمنا أسرتي. فإن آمنوا بما آمنتم به جتشو رجلا مثل سنة زيادة جنيني قالوا أكسر فكي إسن أمنتن سيو أمنا جنة فسروا قارية. فكي إسن أمنتن سن ربي تقتمتني أنبيوتا ربي تكفروا أبدني، أنبيوتا ربي تكفروا أبدني كإسن أمنتن سن فكي سيو إسان كأمنا تاتي. وإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا، أجيلا جر حق هردفا، فقد اهتدوا ورشدوا. يوكا ربي إذن أمنتن سنتي أكا إذن أمنتنتي يو أمنتن جتشا. يوكاني بمثل ما آمنتم به تنا مماثلان جدو إيمان جرى لمانيتي أكا إذن أمنتنتي جر اللي يو أمنن جتشا. يعني كما قال الإمام القرطبي فإن آمنوا مثل إيمانكم وصدقوا مثل تصديقكم جتشا فقد اهتدوا قجيلا كرا غاري قبتا. وإن تولوا يوددني غرغلن هو يوددن إرى غرغلن هو فإنما هم في شقاق. Jarri faallaa keessanitti tayoodha. Shiqaaq moggaa keessanitti tayoodha. Moggaan isaanii maa inni kufriidha. Moggaa warra muslimtootaa kufriidha. Walii faallaa jechuu faallaa keessanitti tayoodha. Shiqaaqni kun lugaa heddutti hiikamaa macnaa khilaafa faallaa khilaafaatti hiikamaa shiqaaqa macnaa aduwwummaatti hiikamaa shiqaaqa macnaa jallinnaatti hiikama. Shiqaaqni macnaa khilaafaa وإن خفتم شقاق بينهما والدب yoo sodaattan jedhe waa'ee dubartiiti haadha manaatiif abbaa manaa. شقاق معنا عدوي لا يجرمنكم شقاقي أن يصيبكم مثل ما أصاب قوم نوح وقوم هود جري. شقاق معنا ضلالة إن الظالمين لفي شقاق بعيد يدي. كان أستيت شقاق نكون خلافة فالله كيسنت قم برات تهور إنسان. اسم مؤمن توتا جر كفار يجا. فسيكفيكهم الله رب جرك نرى سيف قايا يا أشرف الخلق يا محمد أكثم يا مؤمن توتا جركني فالله كيتت تهني إعلان قدون سني هما تك سر بوسو بدي إسايا در رب سيف قايا أججا يوسف الله سوفر أن الله ربي سران أورقا. وهو السميع العليم. وهو رب السميع الأقياد جتش قبروتا العليم بيكادا هجي إساني كنافو إساتو يسيف قيا أجران واتكوان إسان سيقول أن تقلين هنجروا وجتش. السميع العليم ربك سبحانه وتعالى سميعي أكسم عليم اللي. بارك الله فيكم. رب الآن ربي كنا كدلقاتهن أرجو تدلقاتهن أجو ورئيسة أمني من دا قد إرى أرجتنها هاتاسسون. صبغة الله ومن أحسن من الله صبغة ونحن له عابدون. صبغة الله هردفها هلو ربي. صبغة الله هلو ربي دين ربي جتشا. صبغة أستيت المراد به صبغان تني هلو ربي جتشا. أصل صبغة دا هلو دا معنى إسيدا أمنتي ربي إسنيف كني إسيسا قبطا جتشا. يعني سبغنا الله ربين الآن نهلي جرى إيماناني هلو. قولوا آمنا جليزة لجيسي ونحن له مسلمون هنجنة نتي مسلم توتا جنة إسين سني صبغة الله هلو ربيتي كربين اتين نهلي يوكان اتبعوا اتقدرت اتبعوا هردفا صبغة الله هلو ربي هردفا سني الدين الإسلامي. مالف صبغة جدام جنان إسيتو ملأت أكا هجون يو هلمت إرى ملأت إسلام ما نملأت ججا كفريتنا تو يو إيمانا قل قلويتي أكا هجون قل قلويتي هلو تكا قفا تديبتي بريدة ججا. Islaamummaa tanatuyyuu akka halluu huccuu yoo tuyxe mul'attutti islaamummaan tuni asarri isii namarraa mul'ata jecha. ومن أحسن من الله صبغة. ومن أحسن نمني تلچو نجرا من الله رب صبغة قم هلودا هنجرو نمني رب نما هلو جرا أمنتي بريدو تنا نما كنودان. استفهام معنى إسان نفير أي لا أحد تكون نمانجرو خبريتشو جيتشا. أما سرتي واني أحسن جيتشون كوني أفعل تفضيلا فكاتا بكنجرو جدانين. Maaliif jennaan rabbiin malee ka islaamummaan nama hallu ka biraa waan hin jirreef. Yoo af'ala tafdiilaattu as jira jette nama halluun biraa halluudha jedheetin yaaduuf akkas jedhaaya. Halluun rabbii halluu bareedduudha. ونحن له عابدون. نو إسا أمني أما اللي إسما قفا قبرا جتشا. صبغة الله ومن أحسن من الله صبغة قافا كان جدوبو تقافا ونحن عطفي قوني قولوا آمنا بالله الرتون. قل جدين يا أشرف الخلق صلى الله عليه وسلم يا يهودا أتحاجوننا سلئس نمرمتني يوكا نبي كينا يوكا من يصله للخطاب. يا يهودا يا نصارى يوكا يا مشرك توتا عربا نمرمتني في الله شأن ربي كيست نمرمتني أو في دين الله يوكا دين ربي كيست نمرمتني. ربي أنبياء نبيي في فلتي أبا في نبيي قولوا كيست نمرمتني هو هنتاني. وهو ربنا وربكم حال إن ربي كينا ربي كيسنتهن. أبا فدي نبيي قرأتا أبا فدي فضل إساء كني في نبيي إساء قرأ. ولنا أعمالنا ولكم أعمالكم. ولنا أعمالنا يوكا هجيف نما في لتجتن اللي تاتي هجيك إن هجنك ولكم أعمالكم إسن اللي هجين كيسن إسن افتيادا. ربين هجي كينن من دانوف كينن. ونحن له مخلصون. نتي ربي كيننا في عبادة قل قل السودا. ونحن له نتي ربي كيننا عبادة إسا مخلصون قل قل السودا. إسا ملي وان برات كل قبروا ربي كيننا ملي سبحانه عز وجل. أم تقولون سلس نجتني إن إبراهيم وإسماعيل. إبراهيم في إسماعيل إسحاق يعقوب أسباط جتون جولي إسا هرتي إسا. Jarri kun hunduu kaanuu huudan aw nasaara. Jarri kun hunduu yahudaa tayan nasaaraa tayan jettanii, yaa yahudaa isinillee yahudaadha jarri jettanii, yaa nasaaraa isinillee jarri nasaaraadha jettanii. أم قل أأنتم أعلم جدين يا أشرف الخلق، أأنتم سلا إسنتو أعلم بكم أم الله مو ربي بيك؟ يا يهودا يا نصارى، إسماعيلي في إبراهيمي في جولين ساكن هندنو يهودا يوكا نصارى كجتني إسنتو بيك مو ربي بيك؟ ربي جري مسلم توتا جدي isin yahudaa ka jettaniif isin moo rabbituyyuu irra beeka. Qul a'antum a'lamu am illaah. Waman adlamu, namni lubbuu ufii miidhe hin jira. Gaafa a'antum a'lamu am illaahu jedhe jawaaba isa kennita, أسمك كنت الله أعلم جته جواب استفهام قل أأنتم سنيت جواب إسات. ربي يهودا في نصارى جركنا قل ليس إبراهيمي في ورث وجه دبة بهنداه. ومن أظلم كلبو في ميد نجرا ممن كتم نما دويسر نما جلا شهادة عنده رجاء سبرت تاتو تات من الله رب الرا توراتين كيستي بريفمي وانجو إبراهيم حنيف جتشا ragaa san nama dhoysirra namni lubbuu ufii miidhe ni jira hin jiru. Kanaafuu isin lubbuu teessan miitanii. Wama Allaahu bigaafilin, rabbiin hin taane dagataa ammaa ta'maluun, waan isin hojjattan. Haadaa tahdiidun lahum, kun isaanin dhaadachuudha. وما الله بغافل عما تعملون. كناف ربين كإن سبحانه وتعالى وان إسن دليدا هندقتوا نبيك، وأنه عالم غير غافل. وما الله بغافل عما تعملون، بغافل جريتني إسني دقتي سيتني جتشنتني، هذا أبلغ في الزجر. تلك أمة سني توتا قد خلت كدبرت. تلك جلال تلك أمة قد خلت كدبرت لها ما كسبت، إسيداف وان شرقت إسيف جرا، ولكم إسنيفس ما كسبتم وان شرقتنت إسنيف جرا. نمو وان مؤفيتين قافتما. خلت جتون أي مضت كدبرت لها ما كسبت خير إرى إبراهيمي في إسماعيلي في ور إسدوبا دبتني، ولكم ما كسبتم إسن اللي وان شراكة، ولا تسألون انقافتم تنقيا قياما عما كانوا يعملون. وان جره هجة نرى وان جرك هجة تهنرى هنقافتم تنيجأ. أما قاكم أقروا سورة تني كجب يهودا كإسان نبي إبراهيم الرت كجبا لفكيت. Awwalan warri Yahudaa jala deemaa Yahudaatu sirriidhaa jedhu kijiba. Ka Nasaaraa jala deemaa ni qajeeltanii jedhullee dhara. Ka jala deemamuu qabu millaa Nabi Ibraahiimi. Millaa jechuun amantii Rabbiin karaa namaa godhee millaa jedhanii. Ijoolleen Nabi Ibraahiimii fi Ibraahiimilleen amantiin isaanii tokko. Jarri yoo amantii kana fudhatanii itti amanan faqad ihtadaw qajeelan. Amantiin islaamummaadhaa halluu Rabbiiti. Halluun Rabbiin nama halluu bareedduudha. Suni diina islaamii. Nama Rabbi diinan islaamiin isaa kenne isa mul'ise akka halluun huccuurraa mul'attutti. Warri baaxilaa kuni gara jallinna ofiitti wayta nama waamani ibalu nuun jiraa koottu, ibalu nuun jiraa koottu namaan jedhan. Igartee mala isaanii ibalu nuun jiraa mimaa ibalu nuun akkanaatti nu bira jiraa koottu siin jedhan. Yahudaa tayaa karaan isaan ittiin jedhan Ibraahimuu Yahudaa ta'e kottaa Yahudaa tahaa jedhaniin argite bakka gaariidha. Wanni isaan sitti hin dhufan karaa gaariin sitti dhufan jecha karaa silaa ati ofirraa deebisuu hin dandeenye. Dubartiidhaa hurriyyummaa kennaa, dubartiin hurriyyummaa haa argattu, maal gootanii gamsiiftan mana keessatti oliitanii itti gooydanii maalii taatanii siin jedhan. Warri karaa jallinnaatti nama waamu hundinuuyyuu waan ittiin nama daguu yaadu qaba jecha. Mu'minni akka lubbuu takkaatti wal yaaduu qaba. Wa nahnu lahu muslimuun. Damiira kana agartee nu hundinuu akkuma waan takkaati jecha addaan hin baanu. Addaan hin baanu takkatti nuti. Wa nahnu lahu muslimuun. Hundi keennaa tokkocha. Yoo isaan hamtuu sitti yaadan hamtuu isaanii san Rabbi siif gaya. Sirraa dhoorga jecha Rabbi yoo ati isa wajjin jiraattee dhugamaan haqiiqaan isa wajjin ka jiraattu taate Rabbi sirraa dhoorga. Fasayakfiikahumullah. Maaliif? Rabbiin eega kaafii kee tahe isa irkachuu qabda kaa. Fasayakfiikahumullah. ومن يتوكل عليه فهو حسبه. Yoo haqa Rabbii dhoysite diina islaamiin keessatti diliin isaa waan ajaa'ibaa kana guddata. ومن أظلم ممن كتم شهادة عنده من الله. علمي ربي ليست علمي شريعة. عجج ربي نسان عجج كأدباسا نما هما صفة محمد فهما كربي جرين جري ليست شهادة ليست رقاء ragaa dhoysuun hinta waan agarte himta ittiin dabaltu nirriftu. Ummanni Yahudaa fi ummanni Nasaaraa Kiristaanaa kuni amantiin isaanii amantii shirkiiti. Wamaa kaana min almushrikiin jechuun jara kanatti ishaaraa godhaa jira. Diinaan isaanii kun diina wanni isaan irra jiran kuni shirkii jechaa ishaaraa godha. Kanaafuu dubartii isaanii fuutaa ari'ate. Gariin namaa gartee nyaata isaaniillee nyaachuu namaan qabu, dubartii isaaniillee fuudhuu namaan qabu jedha. Dubartii mushrika fuutaa, dubartii nyaata mushrikaa nyaattaa hin dhabdee ka biraa haa faya. Mana muslimaa kan keessaa nyaattu hin dhabde yaa haa faya. Dubartii muslimaa bareedan dhabde yaa haa faya. Maal gootaa mushrika fuuta. Namni diina islaamii irraa garagale faallaa mu'mintootaatti jiraata jechuu. Fa innamaa hum fi shiqaaq. Dalagaa kuffaarri dalagu dalagaa gartanii warri mushrikaa dalagurraa qulqullaa'uun waajiba. Lanaa acmaalunaa walakum acmaalakum. Teessan itti fufadhaa nullee seenatti fufannaa jecha. Sifaata garii sifaata Rabbi irraa nafa yaa'amtutu jira. Fakkeenyaaf akka ghaflaa. وما الله بغافل نفيا إرى رب كنا وما الله بغافل عما تعملون. هذه صفة منفية، صفات ثبوتية في صفات منفيات جرامتي، ولكن صفات منفيان تتضمن إثبات صفة الكمال، كمال ضدي صفات لا إسي إذا كان دقن نتاتي ربين كنا سبحانه وتعالى فالله سني وبقبات هذا ربين كنا سبحانه وتعالى. وما الله بغافل عما تعملون، ويتجد هذا رد على الجبرية، جبرية ورد لقى إساء رد ربي مخير مخير ومسير وأنجل متجرابر. أكنا بارك الله فيكم. ربنا الآن ورى بؤار رابوفة هاتاسسو. نسأل الله سبحانه وتعالى أن يمن علينا بالعلم النافع والعمل الصالح، وأن يفقهنا في الدين، وأن يفتح علينا فتوح العارفين، إنه جواد كريم. وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. صلاة من المولى والسلام على صاحب القرآن.